کراچی ءِ دمگ شیر شاہ پراچا چوک ءَ تراکے بوتگ، تراک ءِ آسر ءَ نو مردم بیران، بازینے ٹپی۔ تراک ءِ توار ہمینچو ترند بوتگ کہ داں دور ءَ اشکنگ بوتگ۔ تراک ءِ آسر ءَ گاڑی ءُ موٹر سائیکل تباہ بوتگ ءُ بازیں دکان ءَ ہم تاوان رستگ۔ لاش ءُ ٹپی سول اسپتال ٹراما سینٹر ءَ سر کنگ بوتگ اَنت۔ سپریم کورٹ بار ایسوسی ایشن ءِ پیسریگیں صدر ایڈووکیٹ امان اللہ کنڈرانی ءَ بلوچستان ءِ سروزیر عبدالقدوس بزنجو ءِ نیمگ ءَ گوادر ءَ زہرشانی کنوکانی نیام ءَ زر بہر ءُ بانگ ءِ ہلاف ءَ بلوچستان ہائی کورٹ ءَ پٹیشن دائر کتگ۔ امان اللہ کنڈرانی ءَ گوشتگ کہ آئین ءَ اے گپ ءِ اجازت نہ دنت کہ ننداک ءَ ہواریں مردمانی نیام ءَ زر بہر ءُ بانگ کنگ بہ بیت۔ کوئٹہ ہرنائی مزن دگ ءِ سرا مسافر وین ءِ ویل ءِ آماچ، یک زالبولے بیران ءُ 15 مسافر ٹپی۔ مزن دگ ءِ سرا پرائیویٹ کمپنی ءِ ویگن چہ ہرنائی ءَ کوئٹہ ءَ روگ ءَ بوتگ، تیز رفتاری ءِ سبب ءَ کوہی دمگ ءَ وین ڈرائیور ءَ گوں گرودار نہ بوتگ ءُ ویل ءِ آماچ بوتگ۔ لیویز فورس ءَ ٹپی طبی کمک ءِ واستہ کوئٹہ ءَ دیم داتگ اَنت۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ کہ کراچی پلان ءِ بنجاہی سرکار ءِ دگہ منصوبہ سرجم بوتگ۔ محمود آباد ءَ نالہ ءِ سرا 3 ارب 50 کروڑ کلدار ءِ لاگت ءَ چہ پختہ ڈرین جوڑ کنگ بوتگ۔ سیوریج نظام ءُ 7 ءَ گیش کلومیٹر ءِ دگانی جوڑ کنگ ءِ کار ہم سرجم اِنت۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ 9/11 ءِ ویل ءَ ہچ افغانی ہوار نہ بوتگ، افغانستان ءِ جیڑہ ءِ سرا پاکستان نگیگیں جاورانی آماچ اِنت۔ اگاں میان استمانی برادری افغانستان ءِ مہلوک ءَ کمک مہ کنت، گڑا دمگ ءَ مزنیں بحرانے ودی بیت۔ چرے بحران ءَ ناشرکار گل نپ چست کت کناں۔ پاکستان مسلم لیگ نون ءِ صدر ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر میاں شہباز شریف ءَ گوشتگ کہ ملک ءَ گیس ءِ تنگی سرکار ءِ بے پرواہی ءِ سبب ءَ ودی بوتگ۔ سرکار ءِ اے گپ ہم دروگ بوتگ کہ سہب ءُ نیم روچ ءُ شپ ءَ مہلوک ءَ گیس دئیگ بیت۔ مہلوک ءَ پہ ورگ گرادگ ءَ جنجالانی آماچ اِنت۔ سرکار ءَ وعدہ کتگ کہ گساں لوگ ءُ مہلوک ءَ سئے وہد ءَ گیس دیگ بیت۔ دری کارانی بنجاہی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ اگاں افغانستان ءِ مہلوک ءِ کمک کنگ نہ بوت، گڑا انسانی بحران گیش ودی بیت۔ افغانستان ءِ معاشی تباہی ءِ اثرات اے دگہ ملکانی سرا ہم کپاں۔ کسانیں بے پرواہی ءَ تیوگیں دمگ ءَ اثرمند کن۔ افغانستان اے وہد ءَ معاشی ءُ انسانی بحران ءِ آماچ اِنت۔ نیب ءِ چیئرمین جسٹس ریٹائرڈ جاوید اقبال ءَ گوشتگ کہ کرپشن ءِ ہلاسی اولی ترجیح اِنت، ملک ءُ راج ءِ ارباں کلدار ءِ لوٹ ءُ کنوک ءَ ہچ وڑ ءَ معاف کنگ نہ باں، نیب ءَ گوں یک مردمے ءُ گلے ءَ گوں ہچ وڑیں سیادی نیست۔ نیب ءِ سیادی گوں ایوک ءَ ملک ءَ اِنت، نیب وتی فرض ءَ پیلو کنگ ءَ اِنت۔ ملک ءِ گران نہادی ءِ تہا روچ پہ روچ گیشی آہانی، یک ہفتگے نیام ءَ وردنی چیزانی نہاد گیشی ءِ ہمراہی ءَ گران بہائی 19 درسد گوستگ۔ ادارہ شماریات ءِ نیمگ ءَ شنگ کتگیں رپورٹ ءَ گوشگ بوتگ کہ اے ہفتگ ءَ ماہے 17,000 کمپنیانی کمائینوکانی واستہ گران بہائی 21 درسد ءَ سر بوتگ، 17 چیزانی نہاد ریکارڈ ءَ گیشی بوتگ۔ منڈی بہاؤالدین ءَ بس ءَ 16 مردم لگت داتگ، پنچ مردم بیران بوتگ ءُ ہفت ٹپی۔ ٹپی نزیکیں اسپتال ءَ برگ بوتگ ءُ پولیس ءِ رد ءَ بس سیال موڑ ءَ چہ ٹالی ءِ اڈہ ءِ نیمگ ءَ روگ ءَ بوتگ کہ پولیس ءَ مسافر بس گپتگ۔ کوئٹہ ءَ ینگ ڈاکٹرانی او پی ڈیز ءِ آپریشن تھیٹر بائیکاٹ 22می روچ ءَ سر۔ ینگ ڈاکٹرانی زہرشانی سبب ءَ اسپتال ءَ نادراہ جنجالانی آماچ ءَ، ڈاکٹرانی گوشگی کہ مئے دزگیری ہمراہ رہا کنگ ءُ آہانی کیس ہلاس کنگ بہ باں۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ ہفت دگہ کرونا ءِ نادراہ بیران، گوستگیں 24 کلاکانی نیام ءَ 357 نوکیں کیس رپورٹ بوتگ۔ ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 28,870 ءَ سر بوتگ۔ چرے وبا تنیگت ءَ 12,90,848 مردم اثرمند بوتگ اَنت۔